مئے چینل ءَ لازم سبسکرائب بکنیت۔ ٹھیک ہے، باقی مئے جو کانٹینٹ ایں، لازمی شنا لائک بکنی، فیملی کانٹینٹ ایں۔ السلام علیکم۔ گلیں چاروکاں، ما شما ہمیشہ اشکتا کہ جب بھی کسے کسی گسے بربادی ءِ بارے سوچی، ہمیشہ آئی وتی گس برباد بیتیں۔ بچارے اے فلم ءِ تہا کہ یک ماسے چون وتی جنکے گسا برباد کن۔ اور اے بھی بچارے کہ آ ماسے انجام چے بیتے۔ اے ٹیم ءَ جنبے۔ فائدہ، اے ٹیم ءَ تو واب ئے۔ چی؟ ترا خبر نہیں، میں کارا رہی۔ اللہ، تو اور چی؟ منی واب خراب کو، ترا ہوگی، برو کارا۔ واب ءَ منی خراب کو تو یل داتے۔ آؤ، من کارا رہی تو بلے، یہ ذرہ دور۔ ہاں۔ داگی خرچہ ہے۔ ہاں، شری برو، واب ءَ منی خراب کو تو یل داتے۔ اللہ معاف کر۔ ہاں، اللہ معاف کر۔ سلام علیکم ابا۔ سلام بیٹا، کارا رہے گا؟ آؤ ابا۔ گڑا نشار فائدہ واب ئے؟ آؤ واب ئے۔ خدا نے۔ بیٹا تی کارے ہوش موش نے ہوا۔ تو ناشتہ کرتا؟ انا ماری ڈنا ہوٹل موٹل یا کنی نا۔ برو بیٹا، برو، اللہ مدد۔ ہاں، اللہ حافظ۔ نشار ءَ را ہچ فکر ہی نہیں کہ مرد کارا رہ گئے، ما پاد بئی ناشتہ چیزے آرا بدئی ما۔ پہ میں نشار ءَ را وا اللہ ہدایت بدا۔ ٹیم 10 بجے۔ ما تو پاد سے۔ ہاں، تو واپس مارے تی نانوے لوگ رہی کائیں۔ صحیح؟ ہمدا واپس پاد میں آ۔ مارے تی ماسے لوگ کمرونی چلی کائیں تک زاگ وابی۔ نشار تو جاگہ ہی رہ گیا؟ آ، ما تی ماسے لوگ رہ گا۔ چیا جان ابا؟ بیچارہ مرد کارا رہ گیا، ترا اکا پادے کو، پادے کو، تو آرا بے نہ کرتے، تاکہ مرد گژنے لاپا شو کارا، نہ تو پاد تیرا ناشتہ ہے نہیں بٹا، دعا خیر ہے تو کرتے۔ ماسے لوگے تو رہ گئے واسطہ تو تی واب خراب کو رہ گئے۔ اچھا، متی ماسا و دور نہ دئی، وتی مردے واجہ چی سمجھات، جاگہ منی مات پیتا نا، منی مرد نہیں۔ اے ترا ماں نہ گوشگئے، نہ تو مرد ترا گوشگئے کہ تی مات پسان دور دے۔ تو اشی مطلب نہیں تو مردے گونا چی سلوک کا؟ اے نہ ما راواں، ہرچی کنے پہ کنتا۔ مات پس ترا دوست تو سور ما کون ترا مردے کے ساتھ۔ مریم نشتگ تو؟ آؤ، ساکب نشتگ ہمیشی۔ ساکب، من گل پتہ ہے کہ نشار جاگے شو؟ ہاں، میں نے من را دے میرا من تو وہ تو جاگے رہے، ماسے لوگ رہے۔ ء مرد ء سوب ء پیا پاد تا، جانے وت ششتا، چیزے وت کرتا، کم سے کم پاد ء تو سی مرد ء را ناشتہ ء چائے چیزے۔ مرد ء را جست مکاں کہ مرد شو کارا 2 منٹ نہ پاد رہے گوں کی ماسا یہ کو۔ اگر من رشی متی ماسا دور نہ تھی۔ ترا کے گوشی تی ماسا پسند ہو؟ ترا ما گوشی تی ماسا پسند ہو، ترا مرد گوشی، مگر یک طریقہ ہے تی ماسا پسند۔ یہ دوی تو مرد ء ناجائز کتا تی ماسا پسند دور نہ تھی۔ ترا ماس پس انچو دوست اتاں، تو گڑا سور ما کرتگ۔ نشتگ ات تی ماس پس سر۔ اے بھائی ساکب، اگر ما چیزے بگوشیں نے، شی ناکو وسو میں سر ضد دا، چی کنی ابا نا؟ بلے وت زان، وتی کار وت کنا۔ مرد زان، فیضان زان، فائزہ بزان۔ مارا کار نہیں۔ دادی اماں، دادا ابو، منا شودا تا ناشتہ بدے۔ اچھا، مرد شو لنگڑے لاپا، مردارا راہ دات دی، زاگوارا شی وابا چی پاتا، گژنا گپتا، آ جنین انگا وتی ماسے لوگا نشتا۔ کالندی ادا شری وتی ماسا نا گوارا نا سجنا راج کو منا ناشتہ کنائینی و تمودا وا۔ نو وڑا یہ گسے یاد کہتے کہتے۔ ازاگ بلے لنگڑی ہے میرے کے ازاگانی پرواہ نہیں یار۔ مرد لنگڑی ء شوہر ء پرواہ فکر نہیں، انگا تو گشے ہبر مکن۔ بس ساکب بس کن، یلے بدے، بری عاطف ترا ناشتہ دیمو دی۔ آ جنین ء را سورا رند اگر وتی مرد ء وتی زاگانی نہ بو نہ گڑا سمجھو آ کسی نہ بیتے۔ من ٹی وی چاری۔ یکے کیبل نیست ہو، سے روچی بھی کیبل نہیں۔ کیبل والے را دردے بھی کہ کیبل بند کرتگا۔ سفر بل باندگے میں بارے دئی۔ چا بندہ، صبر بلی باندا پیسہ ایرگا کیت گڑا ما بتائینانے، ضائع چی پر نکو۔ چی تو گریگا جنے؟ چی تو گریگا؟ بیا دا نند، بیا۔ جنے تو چیا گریگا بلے؟ اما زانا، مرچی واپا ترا جا مردا جتا راہ داتا نا؟ انا اما، منی ناکو نا منی وسو انچ منی جینا حرام کتا یل داتا۔ مردا وسو منی واب خراب کتا۔ جب بھی جب کارا روتے چونی ہے منا پیسے ایر کا روتے۔ جب بھی پیسے منی وابا خراب کا، پا وابا چی پادا پدا مرد وسو جدا منا ٹوک دیا۔ تو چکر رہتی ماسے لوگا۔ چیا گوشاں؟ بگو منی ماتے، ما دورے و ندیانے۔ ترا گوشاں، رو مردا بھی سمجھین، مردا چہ دل مدے تو، کامپے پروش نندارینی لوگا، صحیح نا؟ اور اگر ترا زیادہ چیزیں کرتے نا، گڑا بیا منی کرا نند، بچک مچی، ترا ما دگہ سیری دیا، کونا کونے مرد مچی، شوشو والے یا، ہل دے یہ پکیرا را۔ ہاں، بس من ہمیں سوچتا، من بھی کائیں بس اندر نندا، من لوٹا لوگا، نی جینا حرام کتا اللہ تا آیا۔ ما وترا اشتا ہمدا نند، چے داتا ترا مردا تو آئی لوگا کپتگے۔ ما وترا گو ہمدا نند، من دگہ سیری دیانی۔ ہاں، مرد مچے۔ پھر بھی تو ہمائی لوگا کپتگے۔ کچی سور بوتا ترا چے کنگے فائزے ماس اور فائزہ شما گسارا سرا زرتا خیر ہے؟ چے بوتا؟ چے کنی؟ آئی مردائی را جتا آ داتا لوگا، ما یہ گوشگانی مرو۔ بس ترا یک دو سے گوشی، بس فارغ بو، بیا لوگا تی نند۔ فائزے ماسی تو چون یار بر کنگے؟ چون یار بر کنگے؟ مسئلہ یار دی مردا غصہ کرتا، مسئلہ نہیں، وتی گسے مسئلہ ہیں، تو وار واپس پیسے جا رہے دن راہ بداتے نہیں، تو چون یار بر کنگے کہ دوبارہ سور کنی نے، دوبارہ سور دئی، مرد دگہ مچیں، آ گسا عزت تے تو دوبارہ شر عزت دات کنے جنک کرا جو اولی مرد جو عزت تے آئی۔ آؤ، منا شات نبی تو جنک۔ تو جنک کے لوگ اچھی ہوتی برباد کنگے۔ تو وتی جنک کرا واپس راہ بدے پسم جاری نہیں۔ تو زیادہ طرفداری مکا، جاما سے ہوتی، منا قبری ترا وارنتگے، چارنتگے، ہمشی تو یہ بدلہ ہے۔ پسم جاری تو منی کو میں وڑے ابر کنے۔ ہاں، برو، برو، ہمائی کر رہا۔ اچھی برباد کنے۔ راہ بدے پسم جاری نہیں، گسے مسئلہ وت حلش کنا۔ انا۔ اور بیٹی تو جو ہے نا، ماسے حبریں تے میا تو تی مردے عزت تا بنا، تی مردے کے حساب گو، اور مردے کے سے حبریں ادا میا۔ ابا ترا خبر نہیں، ما لوگ تو کو چکا بزگا، ترا گئی چیزیں خبر نہیں، نانی سر من لٹو واری، زاگنی سر من لٹو واری، نا، اگر ما وسوے کارے مکنی، چیزے مکنی، الگ لٹ ما واری۔ نہ کسے سوری چیزے بھائی، گودی منا نیستی شرے۔ نہ من کوش نیا لوگے توکا۔ بیٹی، وڑے مسئلہ و ہر گسے تا بیتے ہیں۔ ہر گسے تا جو ہے نا، مرد جنینی کسانی کسانی مسئلہ بنتے ہیں۔ لیکن یہ مسئلہ نہیں، یہ مطلب نہیں کہ تو وتی گسے مسئلہ بیار دا میں کرا یا وتی ماسے کرا بگوش اور وتی ماس پتر یہ سوچ دن کہ تو وتی مردا یل دے۔ اے تئی حق بنی تے کہ تی مردے جو گسے مسئلہ ہیں تو ای مسئلہ ہیں، ہمائی کرا چی صرف بدار۔ اے تو مردے گما بھی ناجائز کنگے، تو مردے گس والے گما ناجائز کنگے، تو اینی حقا جنگے کہ اینی گسے رازا، اینی گسے مسئلہ ہے، تو وتی ماسے دیما کار گئے۔ اے وڑ مکن شر نہیں، تو تی مردے عزت تا بکن، جب تو تی مردے نہ بے، گڑ تو کسی نہ بے۔ باقی تی ماس تر جو سوچ دے گا، یہ شرے ابر نیا۔ تو ماسے ار دے سوچا انتا کھائے، گڑ تو کھڈا کپے۔ کم از کم تو وتی مردے عزت تا بکن، تئی ماسا وتی مردے عزت زندگی نہ کرتا۔ بچار من چو درپدروں، تی ماس بھی تو درپدر ہے نا۔ عزت تی ہستیں ہیری ہے تا، کسی عزت تے کم، ہمیں پتہ تئی بھی تو حال بھی تے نا، پتہ کس تئی بھی عزت نہ کم۔ کم از کم تو وتی مردے عزت تے بکن، وتی مردے ماس پسنی عزت تے بکن، وتی زندگی خوش بے۔ منی مشورہ ہمیشہ۔ باقی تو ماسانی گپے تا کھایا گرا، اللہ مالکیں پر تو۔ مار رہی نہیں گرا، من ڈنا ورگ مالکی چاری۔ ٹھیک ہے؟ کلی ترا عزت ہستی، مارا عزت نہیں۔ ہاں؟ کلی تو ہے، برو ہمانی چلویا چاٹ۔ بس، کلی ہبر کنے کہ منا عزت ہے یا، منا نہ لوٹے چشے عزت۔ ہاں۔ مزنی عزت والے اتگے تو، تو اشی ہبرا مزیر، من ترا ہمیں پہ مشکا، ہمیں پہ پکا۔ فائزہ ماس، بس سے منا۔ ہردے تئی جنک کے زندگی برباد بو، تو ذمہ دار وت ہے، پتہ وتی جنک کر وت پہ سنبھال۔ برو، برو، من سنبھالگ زاناں، تو شبرتا میں ہاں، صحیح؟ من ترا ہمیں بھی گوشا، ہمیں بھی پکا، او تو مگرے، من ترا وت دیگه سیرے دے، تو ما گوش کے ترا ایک تلاش کا زور۔ پھر بھی تو نہ سمجھے۔ ثاقب، برو کشے دردے گولی گر، پہ منی کش باز دردے۔ منی کلا فیضانے بھی آئے گا ٹیم بھی۔ ہاں، ٹیم پورا ہے، بس پیداکے گڑا روت مستاگی کاری۔ فیضان بیٹا برے کدی کیتے؟ السلام علیکم اماں ابا۔ وعلیکم السلام بیٹا۔ چونیں تو وتی کش داشتہ بلے؟ ہاں بیٹا، تئی مات ءَ کش۔ کش درد ہے ابا۔ برو گولیاں بگر بیا، ما گوشتے فیضان کئیتے، فیضان روت کاری۔ اے پادا دار نہیں، پادا کجا شتا؟ بیٹا، ما وترا انچو ٹیم ءَ نہ گوشتا، مگر چے کنے، ما بھی مجبور ہے، پیرے ماس دستے تئی سجا روچ یوکا گسانی توکا کپتگے، بیماری سیماری چیز۔ آ تئی جنین صبح سرا تو در کائے، تئی گوشتا رو ماسے گسا، تاکہ تو بیا شپ کنے نوکے گسے توکا۔ نہ آئی را ادا تئی گسے پکرے، نہ آئی را ادا مئے پکرے، نہ وتی زاگانی پکرے۔ نوں چے بگوشن؟ گڑا شما بھی بسمجھینتے، شما بھی یہ ماس پسے پیم ہے۔ آئی را بگوشے کہ تو انچو تئی ماس پسے لوگا رہے، انچو مئے ابرا سنبھالی۔ بیٹا، ما کب تک نوں سمجھائینگ نے؟ نوں ایرا وترا یک سمجھے، یک سوچے لوٹی۔ یار، بیا را یک زاگے داتا۔ نوں وت کو سوچی، سمجھی، وتی گسا وت خراب مکنتے۔ ماسی گسے یک طریقہ چیزے، تو برو تو بیا تو تئی گسے بھی ہوشا بو۔ تئی زاگ گائیں گلیا لیبے خوارے آرا، نہ وانگی ہے، را فکرے استے، نہ چیزے آرا فکرے استے۔ نوں ما چے کنے؟ تو مردے ئے، تو نند سمجھائینے بگوشے، بلکنا تئی ہبرا زوری۔ آؤ، من وا سمجھینے کہ اچو تئی ماسے لوگا ریگا ایک مکان، مارا وا خبرے کہ ماسے لوگا روتے، ماس وا سرے وا سوج نہ دنتے کہ وتی لوگا آباد بکن۔ بس کہ تو بیٹا شور شرابہ مکن، تو وت آرام سرا نند۔ منی کلا آئیں شو چے گسے تا ہوتے۔ آرا کمو فکر ہی نہیں کہ مرد اتا، ما مرد را جست بکنی چیزے آپ ہے، چیزے ہے تو کدی اتگے، کدی نیتگے، آئیں شو گسے تا ہوتے۔ ابا شر گڑا ما وت دوستے کنین نے، سمجھین نے رہی۔ ہاں بیٹا، آرام سرا شور شرابہ مکا، آرام سرا جستے گاؤ۔ ہاں۔ اے تئی چونیں حرکتاں؟ تو سوبگیں شتگے وتی ماسے لوگا اور انو پیداکے اور ترا ہچو سد نے کہ مرد کارا چہ تئی را آپ چیزی صلاح بجنی، آپ بدئی نے دیما۔ تو سوبگیں شتگے وتی ماسے لوگا اور انو کپتگے اتگے۔ ہمشی کارا چی اتے تئی مات پہ گوشانا پر کرتا منی خلاف۔ چے منی خلاف؟ اے منی ماس پسے حرکت نہیں، گڑا تئی ماس پسے حرکت ہے کہ ترا سوچ دے دارا دے کہ وتی لوگا خراب پہ کن۔ نہ، منی ماس چوشی سور منا نہ دا، سمجھا؟ اے تو 24 گھنٹہ ما تئی مات پتانی بس ما ہبرانا اشکے نہ اشکے، منی گنا جنگ کنا۔ زانا چیئے، من انسانے نہ ہوں، من اول تو اے لوگا زندگی نہیں، من اور روگی تئی ماتے لوگا خود زندگی۔ آؤ ترا اودا، آ ترا کٹکی بندی دانا، بردا چتے سرا نند ہمودا تو اے لوگا۔ بندی شر نہ بندی شر، بلے تئی ماتے لوگا۔ اور من ترا اچو گوشگا ہوں کہ نوں تو شتگے نا، اے مطلب نہ گوشگا تو کہ مرو تئی ماس پسے لوگا، بلے یک وقتے بھی ٹیمے بیتی کہ وتی ماس پسے لوگا برو تو۔ صبح شتے، شپا اتے، اے بلا کانی مکانا، 5-10 منٹ استا برو اور بیا۔ انچو دور نہیں تئی ماس پسے لوگ بھی۔ من رائی، منا کسے نہ داری، منا تو بھی نہ دارے، نہ تئی مات پت منا دارے، نہ تو دارے۔ اچھا۔ نندے شر، منی گو نندے شر، من رواں تئی ماتے لوگا۔ آؤ، گڑا تو برو، من بھی ترا چاڑی گڑا، شی بات تو برو برے لوگا۔ صبح چہ شپ تک برو، گڑا من نہ کپتا، ترا کپتا۔ شتر۔ یاندا گڑا تو منی لوگ تا نیا ہے نہ نندے۔ آؤ شارے شارے برو۔ چار گئی ہے نا ابا، چونی ابرے۔ یل دے بیٹا، حوصلہ، حوصلہ، ہر چبرے آرام سرا بھی، گسے مسئلہ ہیں، آرام سرا بر مبر پہ کن۔ منا وہ تو داشتا، منا دیری مشیرا پارک کرتا، چوشی جنینا چیا لوگا را دیتا۔ تو تئی پتا تر داشتا نا، منا نالوٹی ویسے بھی چوشی لوگ۔ چار گئی ہے نا تو۔ یلے لے بیٹا، وت یک روچے سمجھی۔ جس دن اشی دست، ماسے سرے دست اشی سرا اشی اٹ کے نا، تو وت سمجھی۔ سارا مسئلہ گسے تو سمجھائنے جنین یلے دے۔ یک نہ یک ٹیم پہ وت سمجھی انشاءاللہ۔ شر۔ آؤ، آؤ۔ جذباتی مبو یلے دے۔ مارے کو اماں کرا کمو۔ زوری؟ ہاں، چی بیتلو؟ فائزہ شو تئی لوگا؟ آؤ، شو تئی لوگا، تو خوش بی۔ شو تئی لوگا۔ تو کوشش کار ہے، وڑیں جو ہے نا، چیز سوچ مدے۔ ٹھیک ہے، کم از کم آرام مردے کے سب خوش بیگا بل۔ ہاں، برو نو، اب آج خوش بیتے تو مردے لوگا۔ کا خوش بی ہے، تئی پہ پیسہ آئیے گونا۔ خوش بی۔ ٹھیک ہوں، فائزہ بیٹھی ترا۔ اے برو، ترا گوشگ ء فائدہ نیستی۔ گشت من تو چیا گریگ ء؟ چی اتگ ء؟ مارا نندگ والو کے توکا بس باز بو۔ انو منی مرد من ملکے ہبر داتا، وتی مات پتانی سرانی توکئی۔ انچو ما خراب بوتو، من نلوٹی تشی مرد۔ من ترا گوشگی ہم نہ، تو وت شتے، وتی پسے ہبر برتا۔ بس من آرون ما ہمدا بیا۔ چکر منی گونا جنگ کنا، جب بھی منی مرد کارا چی کیتی، بس مات پت بس سوجے دیا۔ گوشے پر کنا۔ آ وتی مات پسانی سرے تو ما تو گوشگا دا منن۔ بل تو نہ سمجھے، تو این دپا نہ پروشے، تو ہچ نہ گوشے ہمشیا، تو مرد ترا ہبر کا۔ بس من آرون ما ہمدا تئی کرا بیا۔ ما ترا گوشگی ہم نہ، تو وت رے۔ آ مردے کرا، آ مردے ترا کدی جوڑا دل گپتا داتا؟ ہاں؟ تو سورت ڈگرانی آلی گت گرا کرتگا۔ ما ترا گوشی نرو۔ مرا انی گلو، ادا نصیرہ لوگا کائی، گت داتگا ما۔ فائزہ بیٹی پادا، ہفتگی بیتا، ہفتگی تک نہ کار کنی، نہ چیزی کنی، نہ رہگا مارکیٹا پادا۔ اما من نہ کنی، دن چیئے، من انسانے مارے نیا منی کل۔ اگر من مردے لوگے یل داتا اتگو نا، من ادا ترا نہ بنائنی، بلے کہ من ہمودار بنتگو، من نہ کنی۔ من بل وابا، ہرچی کنگی تو وت پہ کن۔ گڑا تو کجا اتکگا نی کار کنگا؟ مرگا، مرگا مارکیٹا صحیح نہ، نان موڑا گرگ۔ تو پسکے کا نان ہے۔ ما منی خیال ما اگر تو مردے لوگ یل داتا داتگو نا، میں دا چین زورتگو، میں دا کارے واسطہ نیاتگو، میں دا مشو ایک سردی سائے تو کہ منندی، او دا گرمی تو کہ 24 گھنٹہ ما کار کرتا، ما کچھ کنی پہ میں لٹ وارتا، تو بھی منی چو کرگے۔ تو شے پدا پیدا چی برو تی مردے لوگا، برو چتر نو من رہی، بل من جا من خوشی اچھی کا، بل نو من تئی لوگے دپا منی آئی۔ تو دل من جینا آرام کرتا، بل من کوشا دور دے اچھی کر، ما پدا مدا مردے کرا بے، من آیا تی کرا۔ برو، برو، تو واپا اندر دی ماس لوگا ہی کا۔ گوشگا کہ من نیایا دا۔ نیائی۔ نو ما تو گڑا من بگو۔ آ، پچار۔ ممی بے بے زورا، ممی تی طلاقا کروینا دیا۔ ہاں۔ او، منی سرگار، من رہگا تو مارکیٹا۔ فیضان بیٹا، جلدی بالٹی ءَ پر کن، تی ابا در کینی جان شودی۔ اما ابے توار کا وہ بالٹی پر رے۔ ثاقب بیا بالٹی پر رے، پسیلہ بری۔ فیضان بیٹا، پر بو بالٹی۔ آؤ۔ ہاں، بس بلے ما بری نہیں، ہاں، جانا شروع۔ فیضان بیٹا، من کرا شے پدا ماسل کا جنگ کرتا ہوتی۔ بر دستے کم برو۔ بلے چی بوتا ترا؟ اتئے نا آخر کار ہم دئی۔ تو چیا گریگ ئے؟ منا معاف کا فیضان۔ من اے لوگا یل نہ دئی نہ رہی، بس منا معاف کا۔ منی کرا تو چی معافی لوٹگ ئے؟ برو منی مات پسانی کرا معافی لوٹ۔ آ بلکہ ترا معاف بکنا۔ پادا، برو آنی کرا معافی لوٹ۔ جا۔ اللہ خیر بکا، ثاقب پدا اتکائے۔ ہاں، بارے چیز اتکائے۔ اماں منا معاف کن۔ ابا تو بھی منا معاف کن۔ من چشی غلطی نہ کناں نہ رواں۔ نہ بیٹی، میں کرا چے تو معافی لوٹگ ئے؟ بس خیر ہے، ما تو معاف کرتا، تو انچو آ بین اولادی، انچو تو بھی میں اولادی، میں کسے تو کنو وقت گئے۔ منی نشار تو رندا میں زاگ تو ساری ہے تو۔ چی کار مکان ہے بیٹی، تو وتی زندگی ءَ خراب کنگ ئے تو۔ مارا چی، ما تو وتی عمر گوازینت، ما وتی ہرچی کو وتی زاگ چیز رودینتا۔ نوں شمئے عمر ءَ شما وتی گساں سنبھالے، کسانیں زاگے ترا اللہ ءَ داتا، زاگا بچارے۔ چو کب تک زندگی علی شما؟ اے پیم تلی گس اللہ۔ بس شر، من معاف کن، اندر چو نہ کنی۔ ہاں، انچو، انچو۔ تو گساں خوش بہ بئے، ما تو ہمے اللہ خوش دعا بکن۔ کنیں شما واسطہ کہ گساں خوش بہ بئے، آباد کنی وتی گساں۔ شر ہے نا؟ گڑا نوں خوش بہ بئے تو۔ اللہ خوش۔ ابا تو بھی گڑا جانا شود گڑا ما۔ ہاں بیٹا، ابا ما شودی۔ پادا، پادا۔ چی؟ اے ٹیم تو واب خبر نہ، میں کالا نہیں، میں ناشتہ لوٹی۔ گڑا برو کارا، من چی کنی؟ چونی تا ناشتہ چیز کو تا، من چی کنی؟ برو، نو آخر چی خراب کو؟ تو بابا، ہما ہفتگے بعد تو بابا، ہما وتی حرکتانی تا اتے۔ چی یہ تو زندگی چو عذاب کرتا ہے، یلہ داتا ماتے لوگا جدا زندگی خراب کی، ادا آت تو پدا زندگی خراب کت تو۔ اور تو منی جنی من دیگہ کیرا گوشی کہ من ناشتہ بنین بدے۔ تو وقت کے یہ ٹیم ہی۔ منا کار نی، بارن مارا ایگو تی ماتے لوگو پدا۔ ویسے بھی ماتا اشتا بات بیا، مطلب ماتے دیگی دائی۔ من طلاق دے دے، منا نہ لوٹی تی لوگ، منا نہ چاہیے، منا دار مارے تی ماتے لوگا۔ یہ جو نیا من تو کن گئے، یہ بھی تیرا قبر بھی کس گناہ ہے تو کن گئے۔ ما کانی، ویسے بھی ماتا گوشتا من طلاق گرائینی، بس من ماتا طلاق گرائینی، من دیگہ ایک سورے کانی، من ماتا گوشتا من بچکی بھی چارتا۔ نندشیا، نہ نندشیا، بارا ما اور ایگو تی ماتے لوگا، نی ما اور نی آیا، نی ما مردا گرا، ما تی لوگا خوش بھی۔ آؤ برو، برو، منا بھی تیرا شوق نہیں ہوتی، سالے تیرا نندا نہیں لگے۔ ہاں، اتکے بابا ہمدا، تو ما گو، مرو تنی گریگے چیا پتگے۔ بابا گندیم تو نہ ترا را۔ اماں بس من باز برداشت کو، نوں من برداشت نہ کنی۔ تو وت منی کارانی درسا چو دشتے۔ نوں بابا پیدا کن ہمدا۔ طلاق گرائیں، من دگہ سیری کناں۔ ہاں، ما پٹکا۔ گل محمد ءِ بچک، ہمائی ءَ ہمے مرچی رہی نہ، گڑا گوشی نہ، گڑا کیت رشتہ واسطہ۔ بیا جا نند تو۔ ما ترا گوشگا ما ترا سور دئی۔ تو بلے وت، پیدا میرے داشت ہمے نشتگے۔ چارگے نہ تی حالانی تو۔ ما ترا گوشگا۔ بس، بس، ما لوگے توکا نہ رہے۔ انا انت برو۔ تی پس سرچی شدی پس سے برا زورے۔ پس گوشتی سوب تو سوبے، شپے تو شپے، ہمے تو سمجھے۔ وقت ہمدے نندی، مری گل ماودے، پونی جنی مشتی، بچکا بیار، منی گیک چارتی، پہ من رشتہ خبر کنی۔ بیٹی، نی بس تو تی گریگ ءَ ہل دے، من گل محمد ءَ را پون جتا، نی بس پیداک تی بچکا زورگا ئے، تو بس نند۔ پیداک آ دے انو، رایا۔ او گل محمد تو اتکے؟ السلام علیکم۔ بے نند، وعلیکم سلام۔ تو جوڑ وش برابر ئے؟ او ما وش تو سرین۔ ما ہمیشی آتکگ عمران بیٹے واسطہ، رشتہ واسطہ تئی کرا باریں۔ آؤ، آؤ، صبر مت جنکا توار کنا۔ توار کنا۔ پرگا، بیا گل محمد استا، رشتہ واسطہ۔ آؤ، ما پیدا کن۔ آ بیار گو۔ نند، نند۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تئی جنک و مارا دوست بو، مئے طرف چی رشتہ پکا ایں۔ ہاں۔ اشکتا تئی جنک ءَ مرد یل داتا اتا، تنگی طلاق نہ بوتگاں، گڑا تو چے گوشئے؟ انہ، انہ تو بے فکر بی، ہمے ہفتگ ءَ مشی طلاق کنائینی، تو بس کلی ہاں پہ کن۔ صحیح بی، باقی تئی آئے ضرورت ہے۔ صحیح ہے، مئے طرف چی رشتہ پکا ایں۔ عمران بیٹا، تو چے گوشئے؟ تو دوست بی نہ بی؟ ابا، ہر جگہ تئی دل گوشی، ما بھی خوش آں موندا۔ صحیح ہے، مئے طرف چی پکا ایں، ما ترا تاریخ پدا حال دیں۔ صحیح۔ سنگت ساتھی نا حال دے، سورے تیاری کنا۔ صحیح ہے نا؟ صحیح۔ ہاں۔ خدا حافظ۔ خدا حافظ۔ اے کئے عزت منی لوگ آتکگ؟ مرے مرے جست کنی زہرا را۔ زہرا، اے کئے عزت آتکگ اتاں؟ اے فائدہ بیٹی رشتہ است اتکگ، ہم رشتہ پکا کو۔ آج اس میں طلاقی گرائنی اور خبردار تو بچہ اتے۔ چے گوشگے تو؟ اللہ معاف کا، اللہ معاف کا۔ تو کمو ہوش ہے؟ تو سارے گنوکے، وتی جنک کے زندگی چو برباد کنگے؟ ترا خدا ءِ ترس ہستے یا نیستے؟ تو جنک کے تنسی جنک کے کسانے بچک کی ہستے؟ آ تو زاگے بارے جنک کے سوچگے؟ تو گوشے من جنک کے طلاق انگی، تنسی طلاق نہ گتگاں تو ساری جنک کے واسطہ دگہ رشتہ پٹتا؟ طلاق انگی۔ زندگی تباہ ہے۔ وتی جنک کو یک جگہ جنک بھی تباہ بی، تو بھی تباہ بے۔ انسان تا، انسان ترس نبی، کم از کم اللہ ترس بی۔ آ وتی زندگی خوش ہیں۔ ہر بل، ہر گسے تا کسانی کسانی مسئلہ بیتے۔ مسئلہ مطلب یہ نہیں کہ تنسی رشتہ نہ پروشتا، طلاق نہ بوتے تو ساری وتی جنک کر رشتہ، مردم آتا رشتہ کن گئے۔ انسان تا اللہ ترس بیتے۔ اشی انجام باز برا بی زہرا، اشی انجام باز برا بی۔ تو پشتائنے۔ بیٹی، تو بھی پشتائنے۔ شما غلط کنگے، اشی انجام باز برا بیتے۔ انا، انا، من نہ پشتائنے، اچ برا نہ بیتی۔ من صورتی چم کلا کنی۔ چے تو گوشگے؟ تو نہ پشتائنے؟ تو وتی سگائیں اولاد گوما چش کنگا تو نہ پشتائینے؟ تو سک باز پشتائینے۔ مرچی تو وتی سگائیں اولاد گوما چش کنگے، باندا تئی گسا نشار بیت تو آئی گوما چون کنے؟ اللہ کرا ترس، اشی انجام باز برا بیت، اللہ کرا ترس۔ السلام علیکم۔ گلیں چاروکاں، من استو ثاقب، اے جو استے مئے ڈائریکٹر صاحب ارشد اللہ۔ مارا امید بو کہ شمارا اے مئے فلم ءِ میسج باز دوست بو اور سمجھا بھی ات۔ اے بارے ءَ تو چے گوشگ لوٹے ڈائریکٹر صاحب؟ گلیں چاروکاں، ما شمارا درستاں ہمے گوشگ لوٹاں کہ مئے ہرچی کہ فلم بنتگاں، مئے فلمانی مقصد ہمیشی کہ ما وتی بلوچ قوم ءَ را، بلوچ راج ءَ را یک کسانیں میسج دیگ لوٹاں۔ تو مئے فلمانی ہرگز مقصد نہ انت کہ ما کسے ءَ را ٹارگٹ کنگ ءَ یا کسے نام ءَ برائینگ ءَ، پرچہ کہ مارا یک دو انچیں کمنٹس آتا کہ شما فلم اے کسے نام یا کسے کمنٹس انچیں زانگ بوتا، لیکن مئے ہرگز مقصد نہ انت۔ مئے فلمانی صرف ہمے مقصد انت کہ ما وتی بلوچ قوم ءَ را، وتی بلوچ راج ءَ را یک کسانیں میسج دیاں، اور مئے جو اسٹوری ہیں کسے ءَ چہ کاپی رائٹ، کاپی اسٹوری نہیں، مئے وتی اسٹوری ہیں، اور مئے جو فلمانی نام ہیں، اے نام بھی ما ڈائریکٹلی ہما ٹائم یوز کناں، مئے نام بھی کسی زرتگیں نام نیاں۔ تو مئے فلمانی مقصد اے نہ کہ ما کسی ءَ دل آزاری بکناں۔ تو ہمے فلمانا صرف یک انٹرٹینمنٹ واسطہ اور یک میسج واسطہ بچارے۔ امید کناں کہ شمارا مئے ہبر سمجھا کیت ایں اور مئے جو فلم فیضان وسو شمارا سک باز دوست بوتا۔ انشاءاللہ اشی پارٹ 2 بھی جلد کیت ایں۔ پارٹ 2 ءِ تہا شمارا اے فلم مقصد مزید سمجھا کیت کہ آخر اے وڑیں ماس جو وتی جنکانا خراب کناں، جو وتی جنکانا آ مردے گسا جو ہے نا وسوس کناں کہ اودا مرئے، اودا چہ دور ببے، آئینی انجام چے بیت ایں، شمارا انشاءاللہ پارٹ 2 ءِ تہا ایش نظر کیت ایں۔ ٹھیک ہے ثاقب گڑا، فی الحال انشاءاللہ پارٹ 2 جلدی بنائیناں گلیں چاروکاں انشاءاللہ۔ گلیں چاروکاں انو فی الحال اللہ حافظ۔